الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. قال المصنف رحمه الله تعالى: فصل في أحكام المساقات. فصل كان وحو كسب سيهي الشيس كمساقات كالإرادة أحكام تأولي مساقات كسيد نوشيك دونه وقف إن لو ديبو بير جيدوين أي كتالة والأرادة جيدوين تا كشقاء مراها كسوق قعانا نسبة دا إن تعليق باد كلها دا تاسال إرادة مساقات إرادة بغول كيبا كنتم باد ليا داي أما بغول كيبا لباتنا أما صدا المربا وحلوشي وانا أرين بنان ورسولك عليه الصلاة والسلام يشيس كنوع عاسا وحو لقا لي يهودي رير خيبر مركو قبصدي مقالة خيبر دول كودي مركي لقلو ريقي رسولك عليه الصلاة والسلام وحو كليشي باري تمرتها إني كشقيان وحا كصوب حا كالبري قاتان كالبري كالان رسولك عليه الصلاة والسلام أيو كينان waxaana keenaysa baahida halka ayaa qofku isagu inaan aqoon ama awood u haynin beerta geed weyn ku taala inuu ka shaqeeyo waxa laga yaabaa qof kalena inuu awood iyo waqtiba u hayo laakiin aanu isagu geed haysan beerna aanu haysan marka labadiiba dambe u tahay ki geed weyn ta lahaa iyo ki ka shaqeynayay شيس كنوع أنا وح مساقات لوجوم جعابي لأنه الشقة أبدا يقف كجدوين تلودي وكقوان يا وحي تاعي ورابن أركان مجمع من السق يمكيم ورابن تاع أركان تدو مالك وقف كجدوين تاله يا عامل وكل جل شيء وكشقة أيه يا عمل وعشقة وكقوان أيه يا مورد وع geedaha laftoodi laga shaqeynayay iyo samaro amirihi la qaybsanayay iyo siiqo ah hadalkii lagu heshiiray wuxuu riwaye musaqaat ku luqatan fi luqati al-arab mushtaqatu wa min laga soo qaatay min as-saqiba laga soo qaatay waraabinta sababta laga soo qaatay waynu sheegnay wa shar'a an-nawa daf'u ash-shakhsi waqofkii loo dhiibo oo bisiiqati loogu dhiibo dhiibis qur waxba tarimaysa la wixii waashiisi siiqay hadal heshiis ka muuqday in loogu dhiibo naqlan geed timireed aw shajara cinabin ama geed cinab liman mid waa in loo dhiib dafcu shakhsi qofku waa inuu dhiibo dhe naqlan geed timireed aw shajara cinabin ama geed cinabeed geed ka canab ka bax liman mid waa inuu dhiibay tacaahaduhu ka shaqeeyo oo kaga shaqeeyo bisaqin waraabin waraabiyo iyo watanmiyatin iyo de wax kasto midu ay ku ziyadeeyaan inuu ku sameeyo ala anna law yadu lagu leeshinayo anna qadaran qadar macluuman la isla garanayo min thamari geedaha midhihiis midhahooda ka midi low isaga inuu sugnaaday marka musaaqaadku waa ka wuxuu markaa yidhi waa dafcu shakhs qofka dhiibaya waa almalik waa qofkii lahaa geedaha bisiiqana waa inagii nidhi oo dee waa in dhiibistaasi siiqa ay ku timaado mawridku waa shayga heshiisku ku dhacayaa waa laba geedun geedka timirto ay ka baxdo ee naqliga leedha iyo geedka canabku ka baxo shajaratul cinab leedha labada waxay ugu koobeen shaaficiyad waxa yiraahdeen nabigu kaleey salaatu wasalaam reer khaybar wuxuu u dhiibay geed timireed wuxuu ka shaqeeyay midhaha kala bar qaata kala bar kalana keena cinabka iyo timirtuna wax badan bay wadaagaan oo cinabkana waa looga qiyaas qaatay marka waxa shardiya waa kan ilmiye tacaahud bisaqin wa tanmiyatin
geedku waa inuu talaalay u beeray. Hadii geedii aan beernayn loo dhibo lahaado beer oo adana ka sii shaqee ilaa midha ka soo go'ayaan ma banaana taas. Musaaqaadka camalkeeda kamid maha qarsigu. لمن يتعاود وكاسنا وعاملك كشقيني لو دي بيان وعاملك وي عملك وقبنا ينا تصالك بحيوة ورابن تأييد وحياباك لا وكسي هذا جيتك على أن له قدرا معلوما من ثمره ندى وثمرده ومره وحشردها إن مرها اللبدود ويقيب صنيا أدور هذا ميرا أوردن أنا إسكالة مساقات نقر ميس أما ميرا أوردن هذا إسكالة أدور هذا أدور ميت سدحات ميش السوق جليه أدور هذا هب الله ميرا هو نللي يو نلقى يبصر يا وسقو ده أنا عاملية مالك تونا ناين ما أنصح يسوم مساقات نقر ميس مواحد كلام ميرا الشرد وين معلوم يهين يعني صار له كلا قاضنا يا معلوم كانوا حلقة كذا معلوم بالجزئية أما بالنسبة توحل أنا برسن تيج وين لقوا قراري؟ أقول كبين تصل لي هذا أنا بقول كبين تا لو بدنا كرواني يران كراري. دي الله تعيني ولا تحديدي ولا هذا أنت سوق جلان بدل هذا أنا أنت سوق جلان ما صحيح ستاس. وياه حك سوق جو يدورنا بلا قران مايو. وركان كان تيو دميو يكشيران تعريف كان. وركان واحد ندي. شافعيد لبدا جيد بيكو كوبين علماء قارق وحقو كوبين ده نخل وحديثه كصاروا عنب كانوا قياس قاتن والعنب كي نخل ومحي وداغان سكدا لبدا سكاك واجب يا خرصي لبدا مركا سكدا لا قاديو ميدو يغو جيد كو يالا لا قياسا وحا كلي وداغان بيع العرايا لبدا بيع العرايا با كو بنان وحا كلي وداغا وحا لو يقانا المساقات ولما قاركودنا وحي الليين ما يهال لابد أن قيد قرماء قيد كستوه دي ميراله أي شيء كنوحنا لقوق لكراه وأنا الصداهر كوالله أعلم والمساقات بوري أشيء كالمساقات كالإرادات وذا وراب سيقام وذا بيرشد جائزة وامد بنان ومعنى شريعة ده يوقشي وحلالة على شيئين لو الشيء يكون بنانت فقط كلية راسك وقارته وحكى لكم بنانا على مورد كوالي بجيدون النخل على النخل يكون بنانت جيت تمرتك يو الكرمي يجيت كان مراه عنب كالرداء كبحان مركاين جيت كعنب ككرمي لرداء رسولك وديد عليه الصلاة والسلام لا تسمى العنب كرما إنما الكرم الرجل المسلم والرسول حديث البخاري مسلم وريان عن أبي هريرة جيت كعنب ككرم هكوم جعابنا وفك مسلم كوا مجعاله أركام حوجو مجعاله مصنفكو شجرة العنب محور واي ومعنى النهي والتحريم فائدين ما يبو كيدا وكرام بو فائدين ولبيان الجواز سوى الديار انت هسيني برنامج ولا تجوز ما بنانا المساقات ما بنانا إن لغو وراب تما على غيرهما لبدا جيد وحانهين ومضح بنان لكن حق الدموح نكارك الدورنا وحي لبدو دار راع سنه شيس أهان يردل أهان يعمل أهان يعامل أهان با اتبعوه السرعوه كلا إن يكون بنان تيتاس حق الدموح نغوي من دونته لكن على غيره ما استقلالاً بوجهة السيمة ضحبنان وذلك غير كاسي كتين الوي وصيدة تينك يو مشمشين يو مشمش كجيت كالعرادو مركا تينكو دي كان قضاح دالة تين والعرادة لكن تينك معروف كايد قرآن كالالغشة كان قضاح دالة ماها وكدوي وتصيحوا ينصحي سابوري marka hadii labadan waa tusaale oo na deeliinti iyo cambihi iyo wixii oo dhan ba soo galay tufaaxi iyo waxa soo dhan wa tasiixu way ansaxay saal musaqaatu shii iskan waraabtan kale iraahda oo ansaxay min jaaysi tasarrufi buu kan saxaya qofka shariicadu oo goshay maalkiisa inuu ku tasarrufo
لنفسه إنه نفتي سأقلع يعني صحيسا وللسبيين إنه أقلع المير ومجنون المدوالا إنه أقلع وأقلع بالولاية عليهما ولاية دي مسؤولية وكل يعي لكن هو قارم قارم مدير ونقان قارن ومسؤول كي مدوالا قارم يرشيس كانوا قلي كرا وعند المصلحة وعند المصلحة وقترته وهذا تصرف قوة تصرف يبوح الشرد وعند المصلحة وقترته وقال كان محوين وقت المامي عاقدك عدة هشيس كان قليس وعشر دوائن يقف جايس تصرف قف بالغة وعاقلة والراشدة يعني محجور عليها يعني من الحيران الصاري أنا هين وقال الله شرطي وحي وكيل يموكل له شرديك هي الله شرطي قفك وقفك ومسؤولك كي يرى موالن وقلي كرابون لكي وقرم وقدم مصلحة وقترت وإلهي بايري ولا تقربوا مال اليتيم إلا بالتي أحسن وصيغته أبو رهدى صيغة ديدو وصاقات كما يشيس كان ورابطا كلا يرادو صيغة ديدو صيغة ديدو وحا وقتش إذا هدلك يشيس كان وكوكو انتمي داد صيغة مقش وهدلك يشيس كاسي مركا لا يرادو يعني وكوكو انتمي صاقيتو كواين ورادو ننكي قيدا لها ساقيتو كوان كولا وراب تمي بمعنى وحن كولي شيدي قيدان ند ورابيسو وان كولا وراب تمي على هذا النخل بان كولا وراب تمي قيد تيميرات كان بكذا انتاس او يعني من الثمريا انتاس او مرها اند قادتان كولا وراب تمي اما على هذا العنب ند والاوران كرا أو سلمته أموان كودي بي جي تميرات كان هودو جي نخلقو نقنية إليك أدي كان كودي بي لتتعاهده سيادو غشقه السوء يو نحو ذلك يو إريادة إريادة اللهم إذا سيدا عاملتك على هذا البستان وكلا بيرتن بان كوليش ينات كشقه السوء بكذا وإنتاد كشقه السوء إنتاد صلى عقاد كشقه السوء دورها أما أنت سور راشينو أنا وان كسينا يو أما أنت صو حوالا تسي إيجاري نقول سايدو لكن بكذا ومن الثمري أنت صو مراها بيرتا كمدا وفكو حكوش غير يا مركيين مراها بيرتا لفتي ذا كسوقو إدوانا مركاس ما مساقات نقول سي لكن هدي وح كلامش قايد كلا للسينة مساقات لا مراها تسوى إيجارة عادي وي وحيري ويشترط وحل الشرطياء قبول العامل كشقين يرين واقبله هذا قبلت وارقبله أما وافقت أما إريت سنة يدينه هشيس قال لك علي أو يلا يسقون وين كنا واقف وإجابة قبول بلا شرطية ولها أبو ريال مساقات هشيس كان مساقات كلا يرادوه سحدي سهل سحتها شرطاني باوسقان ولا شرطي باوسقان أحد ما متكود ولا شرطي متكود وحويه أن يقدرها مساقات كو ورابطا كائن وقدروا تشانغويو المالك كجيدها لي وبمدة المدة وكتشانغويو معلومات لقرانيو مدة سوسيدة غالب كادية جيد كان سميرا وكتلو وجيد صالحان صنعت كي مردلا إن الشيس كان لقوك قالوا ليش بلاد ما بنانده هيدي اللي مراها لقوه الشير هي مرا باي من مايني كسيدا غالب كا سي يقينا عمل لو بدينيو وين مدده جيد كان ميدو كيري كرو تاسا شرطيا marka leega geedka laftiisa yade meesha uu ku yaalo iyo waxa marka leego wadaaliya ka sanad waa in sanad ku heshi oo inuu qadaro ka sanad wadaalika muddadaasi ka sanad sanad oo kale weey sanadaasi oo hilaaliya tira sanad kan bisha loo eegay qamariga walaa yajusu mabanaana marka waxana in iska si deysnaata mabanaana weeyaan macneedu waqti bayad loo qaban uu dhaw wareebil waxa ku leeshiyay geedaha iga inad ka shaqeyso midahana inad inta qaataan inta aan qaato weeri muddo lahaato muddadu waa inay tahay muddo geedkan uu mid ku keen karo walaa yajusu mabanaana taqdiruha in lagu qadaro lagu jaan gooyo muddada taqdiruha muddada uu cali damirka biidraki samarat midaha bisayl kooda in lagu jaan gooyo mabanaara fila sax ونورادو حويا وحكو ليشي
inaadin geedahayga ka shaqeyso oo aad kaga shaqeyso midhaha kala badh ama saddex meelood meel ilaa ay midhuhu ka bislaanayaan. Waayo midhuhu goortay bislaan doonaa la garan maayo. Bisaylkooda waxyaabo kala raadeeya, marka bisaylkooda dib uu dhici karaa, horena waa usoo dhici karaa. Muddaduna waa inay macluuma ahaataaba shardi ahayd sooma bimuddatin macluumatin. Wathaani shardiga labaadna waxa weeye an yucayina inuu cayimo almaaliku qofka geedaha lihi lilcaamili ka shaqeynaya waa inuu cayimo juz'an qayb qaybtaasi oo macluuman ay lahuma labadooda isla garanayaan dadka kaliyaanay ogaani labada heshiiska wada galay waa inay isla garanayaan oo min athamarati midhaha ka mida waa inuu cayimo ha badnaata ama yaraato oo waxay ku heshiiyaan hadduu dhaado boqolkiiba toban baad leedahay midhahana inta kalaan leeyahay oo uu ku aqbalo saasay ku ansaxaysa amuudha boqolkiiba hal baad leedahay hadduu dhaa boqolkiiba sagaashan adiga ka shaqaynayaa leh boqolkiiba tobanna aniga geedaha leh almin waa sida heshii iskuu dhacaa wadaalika juskaasi ka nisfiha weye waa inuu dhaa kala madh baad leedahay wa thuluthiha iyo saddex meelood oo meel baad leedahay inuu dhaado waa tusaale marka macluuman markuu leeyahy macluuman bil juz'iyati buu ujeeda waa in juz'iya lagu garanayo yacni nisbo waa in lagu garanayo thuluf baad leeday khumus baad leeday nisf baad leeday hadduu dhaa tusaale ahaan intaasoo kiilo baad leedahay ama intaasoo galaan baad leedahay ama intaasaan leedahay taasi ma ansaxayso faa'iidada gebigeedaba in la taxdiidiya ama banaana xataa ganacsigan caadiga raado inoogu shaqeeya lacagtaas mudaarabadii oo kale macaashkana toban kun baad leedahay toban kun yaa u sheegay inay soo bixi doonaan ma banaana taas tanna waa la mid aad bay isu shabahaan waxaa loo yaqaanaa alqiraad iyo almusaaqaat waaba dee laysaga qiyaas qaatayba waaye wuxuu yidhi falow qaala hadduu idhaahdo almaaliku ka geedaha lihi lilcaamili ka kula heshiiye inuu ka shaqeeyo hadduu ku idhaahdo calaa anna maa fataxa allahu waxaa shardiya anna maa fataxa allahu waxa ilaahay uu fure bihi isagoo min athamarat wuxuu ilaahay albaabkiisa fure uu ku deeqo ee midhaha yakuunu inuu ahaanayo beynana baa shardiya inuu inoo dhaxaynayo saxa way ansaxaysa beynana oo beyniyadaasi macnaa inuu kala badhanayna ayuu macnuu noqonaya mushtarakun beynana fi quwati shardi nisf lilcaamil waxay ka dhigantay inuu yidhi nisfu thamar baad leeday saasay ka dhigantay midhaha kala badh wuxumila waxaana lagu fasiri cala almunaasafati kala badhasho inay kala badhanayaan baa lagu fasiri doonaa laakiin hadduu idhahdo ka waran midhahana in ku raalli gelisood ku faraxdaad leeday ma ansaxayso taas ila juz'an macluuman baa la yidhi qayb laysla garanayo hadho waa laysku qabsano war aniga waxaan ima raalli geliyaane nin han weyn baan ahay buu odhanaya soo wuxuu odhanaya arrintaasi kaa badane qaado isqabsashadaa la diidaya marka marka hore waa in si cad loo heshiiyo wuxuu yidhi uma intaa dabadeed alcamalu shaqada fiihaa musaaqaadka oo waraabtanka ah dhexdeeda la qabanayaa calaa darbayni calaa noocayn waa laba nooc marka xaggee laga eego xagga waxtarkiisu xaggu u noqonayo oo camalka iyo shaqada la qabanayo mid waxtarkiisu wuxuu u noqonayaa dee dhulka iyo geedaha midna waxtarkiisu wuxuu u noqonayaa midhaha iyo marka laga eega camalka cidda qabanaysa oo camalkii beertaa laga qabanayay wuxuu u qaybsamaya bustaanka camalkii laga qabanayay wuxuu u qaybsamaya camal uu qabanayo almaaliku qofka leh beerta iyo camal uu qabanayo alcaamilu ayuu u qaybsamaya wuxuu ihi axaduhumaa labadaa camal midkood camalun waa shaqo camalkaasoo yacuud uu noqonayo nafcu waxtarkiisu ila thamarat midhaha u noqonayo dee midhuhu inay hagaagaan iyo inay kordhaan iyo ayuu camalkaasi waxa weeyaan ayib camalun oo yacuudu nafcu ila thamarat camalkaasina waa camalka sanad walba soo noqnoqonaya wa hal mar inta la qabto
تنا السنوات سدا لا كغه مارميه ما عمل كان نفعي سو ميراه ونقنيه واي وذلك عمل كاسي نفعي سو ميراه ونقنيه كسقي نخلوي سقي تيميريدك ورابنتيس وتلقيحي بعهيمنتيس لوغو بعرميه بوضع شيء شيء لا دغو ومن طلع الذكور كو لب وبخوده كميدا في طلع الاناث كو ددق وبخوده دخديس لا غلي او لانتي وبخلايد با كلب لا سو جريا تلقيح تعبيرنا ولا ردا تنا جيد كددق ايا وبخيس اسغلا ما جريسو جيد كو يال اسالس ودخ غلينيا تعبير كلوو شيغي واك كاسه تيميرتو هاغاغيس كشقدا سده مريبا ايو نفعيغيد و نقريا عامل كالغا ربا وتلقيح الا ان بعرميو وذلك التلقيح اس مصور و امد لوو سورين اي بوضع شيء شيء لا دغو ومن طلع الذكور كميدا كو لب و بخوده في طلع الاناث كو ددق و بخوده لا دخغليو فهو هدب عمل كان نفعيس وميراه ونقريا على العامل بهذا كجيده ان لاين كشقين يدشي سو هذا اسغا لغا ربا انو جيدي وحا ويان ورابيو انو حرميو انو وحا ويان قرديو عيدي ورغو انو ساسو كلا دي بوفيو عيانك وكلا دغالبو ميراه وحيلي وحا سو لين اسغا لغا ربا فهو على العامل وما حد لنا عامل كلاغ ربا هو الذي جرت به العاده وسيده عادته اي كو دررت وي لكن كو راده عادته سا اسك بدشو وعدد عادته دي دقن كود وياي ان شقده قار كيد لاغ ربا المالك شقده مالك انا قار كود دو عرف غو وريجيه كو رميل العامل رملي وكل وله عاده الراعي مايو ابن حجر نو وخرما يا رنتو مركو ربا عاده كل سنه دليل الناس كما يدسنين هدي عاده يسبدل شد ويسله بدلس سو صح دين وساس والله ينكر تغير الاحكام بتغير الزمان وين يسبدل كوقته احكامته ويسبدل كيرا اسباب بيلاد وحياه كدش او كدش واجت حوار حكوا كا تغير العرف والعاده يعني عاده يسبدش وهي مركه عاده كدسن اي احكامه هي عرف قدك هذه عرف هي عاده يسبدش ده حكم كانوا يسله بدليه والثاني نوع على بعض الشقاده اللي قبليو ديرتن عمل وعمل عمل كان سو يعود ونقون نفع واحتركيس الى الارض دولكه ونقريا وانا عمل كان سند ولا سو نقونين وذلك نسب الدولاب وسيده دي وادانتين لخرو وادانت لو waxay u baahan tahay in de qoriyo ama bir loo xiro de eelka dushiisa loogu sameeyo waxa frilan hari eelashi qodistooda weey wakadalika waxa eel eelka de sanad walba lama qodee maru ba beerta loo qodee walaga muddo kadib loo baabo wakadalika inda beerti la oodo ama deer lagu wareejiyo دير كان الباب لو سمي فهو عمل كنوع عاس نفعيس ودولك ونقنيا على رب المال كحولها لدشيس وهذا وعامل كلغما لا هدي عرفي ساكن سنوي كلمه ميلا عرفي اسك بدل وعا كميدا ان ده ميمك عيلك قدستيس ايو نسب الدولاب ايو حيبا ده دو دغما ان مشين كده ميل لو سمي او لو ركبه iyo in beerti la soo oodiyo waxa soo dhimay waxa la caamil urfigu isbedelay soo markas ah wala yajusu mabana nabu da ay shirta inu shartiya al maliku ka geedahli ala al aamili ka shaqeeya inu u shartiyo shay aan shay shayga soo leysa min a'maal al musaqat a'maashi waraabtan kaan kamidayn a'maashi waraabtan ku ku laaziminaya aamil kaan kamidayn wadhalika hafri nahri way وسيده دين وعيل قودو كلي marka hadisa la yelam xadhaaya wa shartun oo yaudu ala al aqd bil butlan wa shart aqd qida kula soo noqonaya fasaadin
heshiiska musaaqadku u buriye oo heshiiska musaaqadku haduu buro qofkiina uu shaqeeyay muxuu yeelanaya midho dhan waxa yeelanaya ki geedaha laha laana waa nama u maali oo wixii xoolihiisa ku soo ziyadeeyay xoolihiisa ee arakad ay tarmeen aamilkuna muxuu yeelanaya ujratul mithl ma tanu qura aqdi kasta oo maalik iyo aamil ay ku jiraan وفاسد نقطة وحويان وحايسكالة وحي سوكر دا قفكي حوالها لها عاملكو نمحو يالانا اجيرة المثل شقادا سوكالة مش قاعدة لك قاتل ويشترط وحال الشرطية بودة ايضا كنو قرشة انفراد العاملي شقايون ولقار نقطة بالعمل عملك ايو باليد يقع عنكو هاين طبعا dilada oo marka shaqada soo dhameeyso soo qufusho furaha halka soo dhig ma saxayso waa in isaga loo gacan baneeyo marku doona gali karo marku doono ka bixi karo shaqadana waa inuu isagu la madax banaan yahay waa qof xoolaan lagu aaminay waa in loo gacan baneeyo falaw sharata hatu sharti ya rabbul mali qofka xoolaha li amala gulamihi adonkiisu inuu shaqeeyo مع العامل عامل كمعيس لم يصح صح ما يوادو قستيين وعمل كي يقعن كوهين تبلو وداغو لكن دو قستيين ويرعى عاويون اسو حبي يلمس وعلم عقوبو لأن عقد المساقات يشيس كان ورابطنكو لازم ويه ومن لازمة من الطرفين لبدا لنعب اللازم كطرفي العامل والمالك لبدا ودبا لنعيودا وصيدي دي إجارة دي وكلي marka mar aduu laazim yahay de luzum ka ahkaam ba ka dhalato salaan de mowdki ku fasaxmi maayo iyo junuunki dilabooda mid kood waasho meeshi waa la buuxinayaa oo shaqada heshiidka siis uu sii shaqeeyay aduu dhintana waa saaso kale si loo dabaraayaa jirta aduu aamilka dhinto waarifkiisa meesha soo galay oo isagu isaga shaqeynaya shaqadii buuxinaya si midaha de wax uu dhaxlo ama cid buu deeyo diraya ujeeradu bixinaya ama duu qofkaasi meel ka tagay de maalkii baa laga bixinaya waaye duu baxsado kale hatta aamilkii baa baxsaday ba ninkii dhamaay beerta loo dhiibay leeyay ka shaqeey midho hore intaas aad leedahay shiisku buri maayo meeshii sunba cid la gelinaya qaadigu rafcinaya oo arrinka u gaarsiinaya tana de aduun ninkaasi xoolo u leeyay la garanay xoolaha saacid laga shaqaaleysinayo meelisi lagu buuxiyo daala jiray waa lagu dulamaahanaya xoolaha dhaw isaga laga qaado ah adoo laga jaro yaana midahana laga jaraya wixii soo hadhay isaga leh ilaaqdigu waa laazim waqti walaw kharaja hadu sabaha athmaru midhihi mustahaqqan yaana mid la mutay ee lil gheer cid kale ay leeday ninkari geedahan uu kula galay ninkan heshiiska midhahooda maba lahaba cid baa leh salaande qof baa loo dardaarmayba kaana uu sawaseen uu dardaarmay ithamarin nakhli midhaha geed geed timireedka midhihiisa al musaqa calayhi lagu waraabtay heshiiska lagu galay inuu cid u dardaarmay marka heshiiskii ma saxay waxaanu lahayn boon milkigiisa baa ahayn ayuu heshiis kula galay فللعامل كي كشقي على رب المالك حولها لدوشي سواحا وغصغن فللعامل كي كشقي على رب المالك حولها لدوشي سا وجرت المثل باغصغن شقادة أسوأ كلمش قاعدة لغا قاتو لعمله وعمل كي سمركا لأجل عمله على شقادة قبتاوه وادو شقي طانو شقادة قبان ديوالك لرقاق يوم لكن دو شقيوي شقادو قبتنا يتعيش شقو مثلها أجرة لي يقابلوا مثلها بأجرة فصل في أحكام الإجارة مركا واحد تلاو حلو يقانا مخابرة هي مزارع لبدا لفتو دو دي مساقات كوي ودويهين marka waxay ahayd in waa ficilade inuu ku xigsiiyo laakiin aga dambuu mari
انه صعدان. فصل في احكام الاجاره. الاجاره هي الاجاره صدح دي ويكو بناين احكام تضالن كغاليه اجره اي لا سو قاطي قران كان اجاره ولا شيغه فين ارضعنا لكم فاتوهن اجورهن كو هشيس منافع لك دعه ومن باب بيع المنافع وفضيله كريستو منفعتي سيبو ايبي هذه شيء لكريستو منفعتي سيبا لكريه مدده لكريه منفعتي سيبا ليبي وهي بوري جارد بكسر الهمزه همسده هو صدقيدا مركا لاخرينيا في المشهور وحكيه وحال حكايته لا شيغه دمها وجاره الى راده وهي اجاره لغه اسم هو مقع للاجره اسكن هذه مش قايد اللفتيد اصلحان لكن مركي دمبه اشتهرت في العقد الشيسكا وحكلا كريسيا ايو مقعاني كعام بحي وايدي محاه الشيسكي مقعي مش قايد اللوسي لان العقد السبب للاجره وحويري وشرعنا عقد الواشيس يعني وإيجابي قبول وديو السيقه يولي على منفعة كدعية منفع مورد الإيجار والمنفعة عين ما فهذا الشيء أيو كدعاه شيس كريم الشيء عين تي اللفتي كمدعو ما منفعة سوى معلومة تنميد لإسلاق قرانيها وقيد الكوباد وين كنا عيو منفعه منفعه وين معلومه نقطه منفعه اسيو مقصوده تلميد لو قستيا وددك عقلي قال هداي خوله كبخيان وحنا دين احترازات كود يو وحا قيدت كن اي ميشه كساريان وين وسودا منفعه اسيو قابله مد اقبالي كرتل البدلي الى الاعطاء بحن وحلا بحن كراه وينو سو سودا محترز كيس وحميش كا ساري ولباحته وقابله للباحته مدين لا يباحيو دعيد لو يباحيو لو بنيو اقبلي كرت بعوض معلوم ان عقد قاسيو بعوض عوض يبدل كدعي معلوم على الاسلا غرانيو دان عود بجيرين دي اجاره لما يرادو عود كو حدو جيرو لكن انو معلومه هينا دي اجاره صح ما مركا دي اجاره دو اركان باي لهدي مؤجر وكرايه مكرين ولاراد مستاجر وكريست مقترين ولاراد تا كو ديف ولاراد تا كو ديف كيتادو لا سوتو واكا شيغا منفعتي سقادانيه مشتري مقتري مستاجر واي ونوحة كلو أركانتي كميدا سيغدي وكايرين عقد ودي عقد واي وسيغي يجاب لهذا كاكري وان كاكريست يا أجردي هذا وحي عوضك وحي شيء اللي وكري سري هي منفعة دي وعدم الإكراه ووحي وشرط كل مد كستشهر دقي ومن المؤجر كرايا والمستاجر كريستا الرشد وي وحكرين كريساني وحشرتها إنه الراشد يهي يعني إنه يقف عاقلة وبالغة وغير محجور عليها قف قان غاري او مير قبا او شيغان اما مالكان او كو تصرف ايو حيرادان كسارين وعدم الكراي با شرطيه ان لا خصبين قف كو ده اختيار با شرطيه سي ييب كيو كاله انو اختيار كيس كو كرين شيغه كان اختيار كيس انو كرين سنين دي لا خصبو ولي بده خصب كل بغير حق وياي
ما صحي وهالشيء كاس. مرقالكم وحين وش شيء جيّ؟ إيه تعريفك أما قيّدة إجارة وحكو شيء قيود حيا بدي شر دوا قيد كستاوحو ماشي كصارية ودي قيد كالوايو معنا وحوا ماشي كبحيو إجارة عن قرهين وخرج وحا بحي بقول ولي معلومة المنفعة معلومة الجعالة باكو بحضي جعالة دا أياكو بحضي ودي يدا منفعات مجهولة نقون كرتا منفعات قفك الله كريسان أيا مجهولة نقون كرتا سيني رادو قيلي قلو بعدات سوها شو انتاسان كسيني معنا قرمو سوهل الدونة هل كوك سوهل الدونة يا قران يدي الدون كي يبقى بحصي عدد صوها شيء تاس قاري جاي جبال ليك حدا يا عدد ملك سو جاتو انت اصلا كسينا يا انا شقاد قف كانوا قبانا يلا قرانا يقدر كيد جعالد وين اصلا صعتا مركا يدو اجاره معها وحيابه اجاره كو خلافته تاسا كميدا ان اني منفعادي معلومه هين ان شرط ما اني معلومه نقط معلومه نقون كرتاي لكن شرط ما إنه معلومة نغطه وبمقصودة مركو يري منفعات وإنه مقصودة أتنا وخرج وحكو بحي بقول يري مقصودة استجار تفاحة إنه قف كريستا حب التفاح أو كريستا لشمها أرس الشديد الحب التفاح يمسد سيسا صدحكم يعني حبا ديك كري وكل ديك كري يعني يدو سيدة كوسو علينيه محادك كري سنسا لا دورا وانعونا يا مسوع علين كره حلوان إنا يرى الرصدان دوني يقول وده منفع لكن ومنفع تافهة وي قف عقلي لو حاسو كلمة نافصده وحيوان شافعيه كده روحة كميدا داد كان إيبك كو صيحة إلا كريستو والله كريستين كو صيحاون نقول ده قاد كيبا نار قاد دول تاقلوا اللي بدأ لحظايا وحي لي تاسو كلنا يدو لما انصحيسو ومحاني وانصحي تبحو لي وا كلمة داني وحاو لو يساقعي كواهي ساورتي ماتير تقف كان وحا لو كريساني وينو كلفة لي يدي وح كلفة لي وينو وقف كده وچوه دي قليني انبا هالكا اسكا تاقان ولي ان هو دير بودل تاقان يهايو اسو وكيل هاما هاي وحا لو كريستينو كو صيحاون ني ماري كل فلاي تصوي حقيقة يا بيه تكلم منفعة ولا لا تصوي منفعة وعويا يعني مقصودة أنا ويت إمك وقت جار مركلة وقت جار روح على جيها بقى يعني ضد كينا يعني راد كوي يلنشين لكن ليه مكينا جا حيسيسك يوجي سيسك وحيابها خرشك وقبضنا الدنيا ده لقب حيوي مركلة ما أورن كرام منفعة مقصودة ما ضد كلهم بسودو يا بني كري إنك لو عويا dhaanta wax ka gasho dhaanta wax ka gashada ka dulhayay uu dheerka way wa qawlihi wiiri wa bi qawlihi wiiri wa kharaja wa habal bi qawlihi qabilati albadlina manfa'atu albud'i ba bahay bud'i wa farjiga farjiga manfa'adisa marka isaga lama oranayo deniga gabadhi uu gursay meher baab u seenaya wa kira lama oranayo ijaara lama oranayo wa nikaah ba la oranayaa buli سيد الصح دانا نكاح وما هم عقد على منفعة البضع عقد كل عيا منفعة البضع فرج يا جبنا إيوة محي وعقد على الانتفاع إنه نكون ماشى كو انتفاعه أيوة شيء كاس كل عيا ومتام حاول دليله شيء وهدو قفك منفعة سياشه منفعة يسوي حي كسوه يدي سجى على صما طيب نكو قبر بو قبع قبر دي با وطيات بشبهة شبهة لغو لمعاملة نين كي شبهة كلا معاملة كو خلدامي متبا دون تي سيمو دي بحاسكي سيمو دو تيرسي مهر ايه كو يالانس مهر المثل مهر كا يالي دين راد دي منفعة البدع نين كالي انو يساقو ياشابه لكن يساقو مالها يضالي واي وحو يري فالعقد عقدك عليها
منفعة البضع كلها عاود النكاحية لا يسمى لقومة قعابة إجارة لقومة قعابة النكاح لقومة قعابة السوك إلهي وحق برد الله السيني أجركم قعابة هذا فاتوهن أجورهن وبالإباحة وخرج وحكو بحي بقوله ولي بالإباحة وحلى إباحين كرا منفعة وإيرتي إجارة الجواري هبلي الضوما إلا كرايو للوط إلا كرايو تاسما منفعة لإباحين كرا رهين وعد الله بنين كرا دوا حرام دوا الزنا وبيع ده يدمر كان حمله شيل كذا كجراس له من فعادة لابتو ده إيه قاله لكن كريان مو بنانا وهي من فعائي بحاق قبل كرتان ما هي وعد وما بيحين كرتان وما بيحين كرتان عقد إيه شيء سون بيمشي ماشي عشوك بناناتها شيء كاسنا نكاح ولا ده أما ده من كل يمين إنه دون تهايو ده قف كيلا هاي وبناناته وبعوض إنه حكوب بحيالي عارته وده توب العارضه انت بده ويلاد لكن وحبان قف كي شيء لوغو بدلين منفعديسي وبمعلوم انه حكو بها عوض المساقات ورابطنك واحد قف كي كشقين يبدل وقا وبمعنى ولنا سيبو ده مجولو يهي بولي معلوم بالجزية وو يهي لكن وحو نقن دونايا قراني ميلا قيداك سوقو يدورا انت نقن دونايا قراني gowadi dhari laga raadici karta waxa kala dhici karta inay biduhu baan wax baan ka soo bixin marka waa majul laakiin kirada waa wax go'an weey wala yazid wala yanqus wala tasihu an sihi may sali jaratu heshiiskan wax kala kareesiga la raa illa bi ijaabin moy wax kala ku an sihi mayso ijaabo ayn u deeyra wan ka kireey ka qawlu raado ajartu ka wan ka kireey shaygan akraytuka malaktuka manafi'ahu bikada ريداس يو قبول اقبلتان والدرف كان هو انه اقبله وايجاب كان قبول كان وحا لو شرطيها وحي لو شرطين جيري ايجاب كي قبولك في البيع وراي روحو سو تلماني وذلك استاجرت وائل ويراد قبول كوان كريستي اكتريت وذكر وحو شيغال المصنف ضابط ما بو شيغ شي قاعدتي شيغا سو تصيحا ان صحيح ايجارته كرينتيس شيغا لكرين كرم حق قاعده وا بقوله بو كشيغي ويري وكل ما شيء كستو امكنه يسورتودو الانتفاع انتفاع به اسغا لو انتفاع مع بقاء عين يدو عينتي سي لفتي سنه هرسنتهي صحه اجارته ساسوره ابو شجاع شيء كستا او لو انتفاعي كرو يدو عينتي سي لفتي سي اني بابا هاي اي باقي هانس ايا لا كرين كرا دي غريغي qofkii laga kireeyo oo ku intifaaco u degana ama uu ku garacsanay gurigiina waa baaqi gaariga waa saaso kale awr hadii la kala kireesto qof hadii la kireesto shaqo loo kireesto de lefti si baabi imayo lama ila deer is qarxino kala loo kireesto taana kira ku ansixmayso way marka marku la amkan intifaacu bi ay sahlo oo taysar intifaacu bi ay fudud tahay oo sahlanta in lagu intifaaco marka heshiiska la galaba de qofku ku intifaaci karo de ijaaradu ijaaratu al-ayn taayde ijaaradu laba qaybsto inoo socotaa marku leey ma baqay ayni intay laaginay lefti subaqtay muddatu ijaara shayga suwayno yey shay umrigiisu gaari karo muddada la kala kareystay hadii muddada la kala kareystay umrigiisu baanu gaari karin muddada horteedba u baabaayo kiradu asiximeysa haddii intifaaci qofki kareystay ku intifaaciyo ku baabaayna kira waxa lama oranayo ila ka waraniga kire litir gas feeluska ku shitaa ma triga ma leftisi me shidaalki me baaqi aras ama gas ama shamac iga kire caawa shito laysi ma saxay kas marka halka ku dhacaysa waa manfaacada way mawridkeed waa manfaacada جارت العين جارت الذمه دون سنه وذلك استئجار الدار وسير الدار كريست او كريست ما هي للسكن انه دغو اما يركو غنصد ودابت وينو كريست دابت ميد نول ده سفرسكيو دميركي اوركيو اما ده كونا نولنسا غواديدو كل للركوب او كريست
دارتي يده بدي باقي بهاني يعني إذا قف في كريستر أو كوينت فاي صحة وين صحة سامور إجارة وكرينت وين صحة شيء قاعدة ده هو سماية وإلا أي لم يمكن انتفاع به مع بقايا عيني دان الصورة قال عن شيء لقوا انتفاعه قف في كريستر أو كوينت فاي عينتي سناي باقي هاتو وأنا كل هذا عين من فعدي سي عينتي سي فلا فلا تصح إجارة كرينتي سوان سيعمس سينو رادو وسلد هلي بيقى كره سلد هلي بده من فعادة دوائن لعونا صنع اللي الداوشية حوى كما ترتين مركامان صحيس ولصحة إجارة ما ذكر الشروط ولصحة إجارة ما ذكر كالا شاقي كرينتي سوينة ينصح دو شروط باو السقن شروط با لصحة إجارة ما ذكر كالا شيغي كرينتي سوين انصحدو كالا شيغي واكي واك قاعده دال كل ما امكن الانتفاع به مع بقاء عيني ذكرها وا شيغي ابو شجاع شروط داس بقوله لما انت مو شيغينا بركميد ابو شيغي بل ميد قرون بابو شيغي وايه بقوله إذا قدرت هذه القدرة ولا كان قويه منافعه الشيء لك على كريستي منافع ليس يعني الصحة وين صحيسة إجارته قرمة صحيسة إذا قدرت ما كشرط قال يا ديلا كان قويه منافعه منافع ليس بأحد أمرين لبم تكون لقو كان قويه إما بمدته إن مدة لقو كان قويه كقول لا أجرت كوان كاكري هذه دار دارة سنة مدة لغو تشانغو يصنع أما أكو انتفاع ما يسكده يعني كاس دارة سنة كاسو كريست غاري كاس وان كاكري بل وان أقبله يعني مدة لغو تشانغو يي منفعة دي أو عمل أما عمل لغو تشانغو يو كقولي ولا استأجرتك وأنكو كريستي هبلو وأنكو كريستي لتخيط ليس سيادة يقطشوا هذا ثوب مرضن وأن دوار لا مدة أن عمل بعض مركا وكريستي مدة اللي مش يجينا لك مركا محله عمل وهي وهذه أي تاي مركا ده من فعله مد معلومات اسم الله ليس وأنكو كريستي إن جدار كاردستو انت اصوم التري انت اصوم التري ان المرض عطش وكلا بدا متكود وان لو قدره او شيء قال كلا كريسانيو منفعديسو لو متكود بين قونس ما ينضبط بالعمل وعمل لو ضبطين كرو لو حدين كرو ان لو حاي قبط مرض ان عطش sida ay deesay saasi lo toriyana dawayn la sheegay wixii laga dhigay gidaarka inaad dhisto intaas oo metriya intaas midaran inaad beerta oodo inaad xoolaha boqolka geela waraabiso ha ka taa waxa lagu dabdin kara in zaman yaana waqti inaad muddada shaqada ay qabato een waxa kala lagu dabdin karaa dee amal laakiin labadooda lagu ma kulmin karo lama oran karo si aad marada ugu tosho maanta ila labadoodu soo kala horeyn karaan maalintii oo dhamaan baa dhici kartaa inuu maradii ba dhameeyo waxa dhici karta marada tolisteedii inay waqti maalinka badan qaato shaygu haduu yeeshaan amal lagu dabdin karina waqti uu baa lagu dabdinaya wajib waa waajib saabuuraha ujratu mushqayadi في الإجارة أي بالإجارة إجارة دحذين بنفس العقد بكواتي بس يعني هشيسك اللفتي سوقف كان هشيسك كرادة مركو كولاك قالو مركا اللفتي دا أيو كرادة يالانيا لكن واحد هذا فقادو ملكا مراعا وقفكو مركو هشيسك وحكالا كريسك كولاك قالو أيو كرادة يالانيا لكن يا لشوح لو ايه جيوي
هي شيء اسكا مطلقة ما هو حلو ايجي يا ومحي وحلو ايجي يا واختي بالو ايجي وطالعان قريب وكاكريي طبان سنوات طبان كاسنوات بكردو ده مركو يشي اسكو دعوه يا لنية لكن وملكا مراعا وحبالو ايجي وحلو ايجي يا ومحي وحلو ايجي يا وزمن كوختي ومروال بكردي انتبه لها شيء الصقمية أو استقرارية انت وقت يكتكت هذه تصالحان بلا اي تكتو بشاكرة دي سي الصقان ودما استربو ياش اللي وين رافتو من فعادة دي ساقو ها كوف صار شيء قام يانا كوف صاري بشادة شيء قو من فعادة الله ويق قبت ويتكت سنة طيب ايه تقول يكو جرتا سنة كاكرة دي ودن بوضا يالانا أنا هذا حتى أقدر إن تولى عقد وهايو مر بوقت يقول جوه شيء أنت كتكته أنت كردا وقعد لجنتها أيوسين لما يسترون يلاني أنت كلو لي لكن وحبال له إيجي وقت جيد مت جب مرول بالو إيجي فتاس وهم كهدي عند عذاب جوري كاكري مركز طبعا سنو كاكري جوري مركز سنة كتير تبو الدمي سنة كاكري دي سوون بلي انتي تكتين انت انا لغارين كريدي ما لها ده لما منفعه جيب جيده وتم وحنا جيدا عينتي منفعه لو تم باباده مركا ملك المراعا واطلاقها كريدي ان لا اطلاق او لو قيدين حلول يا تاجيل تورا كريدي ما كاد سينسا يو واد غو لهاريسا مننا دا لو قيدين صالان دي نغه ودخدا غوري با لا كلا كريستاي لما ودان كريدي ما انت بخينسا اوكي هشيس كو دعاي بيشو مركي لما طاق اياد بحيرس لابد من القماشي ولا اطلاق يقتضي حكاية صنية اطلاق ايضا تعجيل الاجرة كيرادي دادة چنتيادو كاية صنية واسه بايع وكلابا دو قلنا كورا كتاب كريقة بيسا كاسي طبعا وان كاسي لعكت ما ماهبا لقوه الشيء مساء دين من لما سؤال القادنة على التعجيل بيكورا عيسايو حد يدق لعكتو هيك لارا غاقب ورنكرا كيرادين وصاصو كالي مركا شيس كو دعد بديت بو كورن كرا كان كيرادي كوش ها الا ان يشترط الا الشرطيه مويانا فيها اجاره دخليده التاجيل دبو دغيس وصلاح لو هشي بيشو مركا دمات بيش سدون كيد ايان كيرادا بخينيا اساسا لو هشي ده مركا سو تاجيل دبو دغيس با لو هشيو مركا سا قفكا لو يلانيا حدين لو هشيي صلاحان وحين تعجيل marka horeba lagu heshiyay maalinkan inuu heshiin inuu kirada bixinaysa markana markaasa qofkii lagu yeelanaya hadaan labada midna la soo hadal qaadina waa cala taajil markii heshiisku u dhacay dabadeed ba qofku kirada xaq buu yeelanay ujradi fa takoon waxay noqonaysaa buuri hadii lagu heshiyay dib u dhigis alujratu kiradu wa ajalatan yaana midde mudaysan oo ay noqonaysaa xireed markaa marka saala shardi ولا تبطل بوري ميسو الإجارة أشيس كا وحكى لكريسو بموت أحد المتعاقدين كبوري مايو لابد أشيس كا قلم يتكود مشاديس هو عقد لازم عقود لازم كاينة كمبرتو بموت المتعاقدين كو أشيس كا قلم يمشود كمبرتو ونك قوري كا كريي با لا تنسى نودو كا كريي ودينت نقول ما يوارنك كا كريي ودينت قوري قد حلمون قدس كاك حتى لو ما ورن كرو كيردي بين كو علينا دنا ادغو ييلين دي لو ما خصب كرو واحد لو نين كان ها غريغا و كان ويدين كدنتاي لكن منفعتي سلواتن كا سنود انا اسكله او ويغا ايبي او تن كا سنود كديبو سو ديار غرو منفعتي اه اي المؤجر با لو جيدا كرايا يا المستاجر متعاقدين كلبا سا لو جيدا ولا بموتي بموت أحد المتعاقدين لابد من تكودين ودينته وينطوره إيه المؤجري كريه ودينته متعاقدين كان المؤجري كريه والمستاجر ولا بموت المتعاقدين لابد وده بدي مشهده دهنا كريه كريستاه هشيس كان كبري مايو وده مركة أبو شجاع وحكو قيدي بموت أحد المتعاقدين بكو قيدي مركة بموت المتعاقدين
إنه لم يدي هاي بوشهرين من القاسم بل تبقى ويباقي أنا سالي جارته الشيء سكي وحكى لكريسو بعد الموت اللي مشهد الدبدين إلى انقضاء مدة إلا مدة ده مارس مدة الوجه ده مدة وين الهات ويقف وحكى كريستادو دينتو المنفعة دي يا يلا نيا ده مال كبل لوجا دحلو يا منفعة من لوجا دحليا ويقوم واجل يا وارث المستاجر كريستاه دحليسو مقامه ماشي سجليا في استيفاء منفعة العين حق عينتها منفعة هذا أوفس جدا عينتها المؤجرة تهيد من الكري وكي دحلية ومبعد عينت قاريان نقطة قريان نقطة منفعة هذا أوفسانية وطبطل وي برتا هذا ما حيكو برتا إجارته إن أنا دي مشاي والي إيو مير دورسون إيو وحاكو برين متكود إن أنا نسكب برين كارين ولازم أيتها عاصر دمين وشا وطبط الوي برتابودا لجارته وحي كبرتا بتلف العين عينت اني بابا دا المستاجره تاد من لكريستي شيغي لكريستي لفتي سبا باباي غاديبو هاي وغبتيبا اما وقلمو باباي شيسكي ده كرهد لو غلاي حكم جيران غريبو هاي ودوبي شيسكي ده حكم جيران دول با لكريستي سي لو بيرتو دول كي با دوخ با قاداي مش با دوخ ويسو بدش شيسكي كرهد حكم جيران marka talaf al-ayl mustajir ad qoyd min horta waynu baabay dhamaan waynu ayntu wada baabaday hadaan wada baabinay wax ka baaqiyeen inta heshiiska lagu galay ma burayo oo dhul kilometir aad salaahan aad qof ka kareysay saad u beerto kilometirki 500 baad doox noqotay 500 ay hadhay kiradi lagu galay ma burayso قام يتلف العين كلها بوجهه ما انت دني ولا بابا شرط قلبات وين ايجاره ايجاره عين تاعي ايجاره هو لبا نوع ايجاره عين هي ايجاره ذمه ايجاره عين وحوي شيء معين لفت بالك على كريست غاريغان غوريغان ودل اركبه مركو يشيس كدعي اما هره لو اي سولا اركن لبدن قفو دي مدده ان انا اسكو بدلين واجاره عين طلبات ايجاره دي ما لا يرايو شيء معين لما كلا كريسره وها لا كلا كريسته شيء موصوفه وقفك كريي ودمديس كو التزامي او ده وقتي لو بلمه انو كينيو ويسو اسا ساري ايجاره العين مركا وهي لميتاي بيع العين المشاهدة أي لمت وأحكامتها داي لها إجارة ذمنا أحكام بيع السلم بين لها أحكام بيع السلم بيع السلم قصوم وهين شيء لك ليبسن أيوه لكن سفلك كليبسن أيوه صحيح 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 وقفك إيبيي دمدي سصار إجارة ذمنا وصاصو كلي ووحلك لكلي سن أيوه oo sifo lagu kala kareysanayo qofka kareeyana dumadi saaran salaam waxa tir gaari waxa diga kareysa gaari iska roga oo noocaas oo inta soo tana gaari muayna kamaad kareysana gaari sifo la kareysana gaari ga sinade dumadi saaray hatta inuu marka gaari noocaas ah yahay shardi ma oo sidii de salaamkiyo kala un ijaaratu dimadu marka tan uu leeyay bitalaf al-ayl mustajara wa ijaaratu de ijaaratu ayn tahay وشيء معين لك على كريست لكن هذا شيء موصوف لك على كريست كو كيري حتى هدو بابا هشي اسكي كيريدو بوري ماي دميدي ساقي لامي دون بالاقر ربا اللي مركو ربا كان قار نميدي سلوما كريستاني سفادو بالاقو كريست ميد كلا سفاد كلا وينو كيرون وذالي كان هدامي الدار واسا دارتي اني دومتو وموت الدابة الدابة دي اني دمتو المعينة اي عينيت محماشا كساري ده بدي لك لك كريستي بإجارة ذمة لوك لك كريستي يضع ضيع دمته سوى بدلون بالليينك وبطلان الإجارة بويري بوريستا الشيسكي كردو بوريو وبما ذكر وحال الشيقي وكبوريو وحال الشيقي يوم حياة موت العين المستأجرة موت العين المستأجرة المعينة وكبوريو بالنظر ومرك الله يقول المستقبل وقتك صوصعه ده شيء جن عين تن شيء جن لفتيسة مدة لك على كريزة سؤالها مركا
مركو دينتو هشيسكي كردو بوري يبالا رسامة مددا سو سوتو وي ماركا او باباي وخي كدبهي اي مددي كميدا يمبو هشيسكي كوبوري للماضي انتي تكتي مايا صالان غوريغان واحد كريستاي بل شنو يتوان عشر مركات كجيرتي بو ديامي غبي سو دوب مداد با قاداي امو غبتي او باباي شنو يتوان كي اد كجيرتي كيردو اي كومي بورينه يعني هشيسكي كيردو كو دبقميا شنو يتوان كي كو هرسنا إن بوشيس كوبوري وطال الماضي فلا تبطل بوري ميسا لجارة كردي فيه ماضيغا وقتها تقي في هذا القول كاذر كامر كاليغو عنا إمام الشافعي بألا بقول كله مركا كاذر كاما كان بل يستقر سقميا قسطه قيبتيسي أي قسط الماضي وقتها تقي قيبتيسي من المسمى كردي لما قعابي قسط وقاه قيب وقع باعتبار أجرة المثل أجرة المثل يدو اللو إيغيو الله السلام يا شيء اسكو تشرا شيء مدى لك الكريست معين نوها مدى دي وانا مامو لنتو باباي واحد اللي انتي تكتاي كيردي كومي بورينا دي كيردي دي قفك والغولي انت صوص عطارك كيردي سوي بورتي خلاص تاسوها مسألو بل يستقر قسطه من المسمى عشان توانك عشيات قري كترتي كردو دي والقبول لي لكن سيدا القصة صارية وموحا لأورانا ياهون قري قول لباب بقول بوها عشان توانك عشيات واد كترتي ده بقول كانو ده بقول لما ترى لا وغلط سيد صمالدو حكا لقاتان واسلاس هذا السحمة وجرة المثل با الشيء اللي يعلنية waa la oranayaa salaan 19 ka isho ila kiradu way isbedbedeshaa sooma meeshii la day isbedel baa dhacayo musammihi wixii lagu heshiyay de meesha uu ka baxay isbedel baa dhacay ka oranayaa ujeeratul mithli baa loo celiyay xal oranayaa war gurigaano kale 19 ka isho tagay imisaal uu kareysa la wasaarade waxa uu kareysa la 19 ka tagay 200 شريعة طبعاً كان مدد كار سرارة مثال وكره سلا نيو قريو ويتشبهانو بغلبال وكره سلا ترى محال يسوك جينيا شريعة طبعاً كا قيمها وجرده ودو لاب بقولا يا شريعة طبعاً كا هاري قيمها وجرده ودو بقولا صصدح بغلما محي يسويهين لابد بقول يصدح بقول الثلثانية ثلث صمع ثلثانية يثلث وشريعة طبعاً كي تجي وجرة المثل يجي وحي كوي أشان ثلثان صدح ميلاد والله ميلاد شرية طوان كهر سنة أنا بحي كوي أشان ثلث بكوي أشان عكس كنا دوين نوان كرتات نوات تصالة وني وانا تكون فهمتي دوني ده تنوحي ويقينا مصموم حوا وانين كان مارك هوري محال لقي كري قري مصموم حواها بقولي كنتم مركا بقولي كنتم كي مثال قوي لانايا لشان طوان عشيدي وارسين بقري باباي بقولي كنتن كي صدح ميلاد أو لبم ميلاد بالغوية لانية صالانة شغني صدح ميلاد أو مالنا هو تجوبة تلغوية لانية سو ميدان فهد واي فتقوم والقيمين يا المنفعة والقيمين قولي قام منفعة سالة قيمة حرنية قولي قام سالة وكري سالة مدد عشان يتوبان كاتتغي عشان يتوبان كارسان سالة وكري سالة واي حال العقد يا الملاحظة منفعة مثل دايمون يحال العقد مركو يشيس كلاي ما ها اسك إلالها أورانين فتقوم على قيمين المنفعة حال العقد بقى القيمين يلا مركو يشيس كلاي يبى منفعة القيمين يا مركا قيمين وحكينا وما يشيرين ومرك يشيس كل الجل يبى معنى وحويان مركو يشيس كلاي منفعة ولها بقى القيمين يا في المدة منفعة عيد متشوكت مدة الماضية مدة التكتي وصف الله هذا منفعة إلى ذلك فإذا قيل هذا كذا ني مدة التكتي كرديسو مرك الله يجاي وحجوري على وكلا كريستو إنت عصير نقول الله هيد سين نريد تصار الله بقول بين نقول يد بالين يأخذوا على قاضنا يا وإلا بقول بالي إيجي يا الضبع إنت أيكيهين وجرت المثل
ثلثين بي كنقدين صوما يوخذ والا قادنا بتلك النسبة والا قادنا نسبة عس ثلثين كاتب سالان من المصمى بالاك قادنا وحي لما قعابي وجردي لما قعابي هذه مدة تكتي منفعاته مركي أجرة المثل لو علي أي ثلث نقطي كيردي مركو للقوة شيء ثلث كيدو ما ننكال قوية لغاية هذه نصف نقطينا نصف بالقوية كيردي للقوة شيء نصف كيدو بالقوية لغاية هذه ثلثان نقطينا ثلثان بالقوية لغاية وما تقدم بول وحا صهر مري ومن من عدم الانفساخ إنا نفسخ مهين هشيسكي وحكال كريسي في الماضي مددي تكتي أدو شيء بابو مددي تكتي لصور نافي إنا نفسخ مهين مقيد الوامد لقو قيد يو بما بعد قبض العين عين تمرك لقدون تد بدين عين تال مؤجرة إلا كلا كريستي تاسال لقو قيد يو حقيقة تنقفك ولو ريو معنى تصالحان ننك يقولي بالك كري ولقو ريتي مدد مركو كتشيري با يدو مدد لي كرياري دامان وقوري قدومي مددا تكتي شيغينا وغانت كو هيستي هشيسكي كيرادا لوو غالاي شيغا ما فسخبي لكن ادارو غودومن با كورشن بيل با غوريغا لغا كيري شانيه 10 عيشو ايا دماده يدو ولي ان لوو وريجي شانيه 10 كا عيشو ماركي دمادين بو دومي شانيه 10 عيشو وي هرسي هشيسكي ساسو كو بوري ماركا او ما ديغا سينا كرامله او يدو لوو ما سو وريجي با سوما طيب وحلو بعد مضي مدة مدة مركي تكتو أيو كو قيدي مدة أسوال لها أجرته وقوري قيد صالحان مركي لغا كري طبان دقيقة وككري سناب الدمي طبان دقيقة مدة أجره لغو قابل أبا وكرا لغا بحيابا وحبال لغو ماله شيس كالساس وكبري وإلا هدي كرمياه وأنا عينتي لو ريجن شيء يقول لك كريه سو لو ريجن مبابايبا أما وحو بابايو مدة شيء كرا لو قرابا هشيس كي وحكا الكريه سي قال لك سو ريجن تنفسخ فسخ مساء إجارة في المستقبل والماضي قال كم حين وشيء أنا صوم مو أوران هذه شيء لك الكريه ستو معينة أو بابا أو هشيس كو انت وقت جيت تجي كوفة صخم ماية انت صوص عدم كوفة صخم سمرة تاسي واحد لا هذا هاي لا بشرط شرط يكوبات إنه شيء جل وريجي هذا الشيء جب بابا يسوق اللي بوريجين بقى في الماضي والمستقبل الشيء يسوق كوفة صخم شرط قال بعض نوع معي هدول لو وريجي لفتين وين أي مدة كسر وريجتي لو وريجي استاس مدة أجرة المقابلة ولو وريجي مدة يربوها يو أجرة على المقابلة مركزه باباي الشيء سكي إجارته وفسخ مياه في الماضي والمستقبل ماضي مستقبل بكو فسخ مياه وخرج وحا كوبا حي بالمعينة مركو يري اللي وحو يري وموت دابة المعينة صنورا وحا كوبا حي ما إذا كان ديت الدابة دابة لك الكريستي باباضي بأد المؤجرة لك الكريستي في الذمة أي ملتزمة في الذمة ميدو قفكو دمت دي سلاسي مسيهو دابة معينة بلغة ما كريسان وإجارة الذمة دي حالة كريسة دابة موصوفة مركات دابة وهي دي بابا دي يسوغو وليان سوبة وريتين أما يسوغو سوبة وريتين يبا هشيسكي بوري مايو ميت تيلا ميدا كينو بالللي إلا مركورو ميد معينة لغة ما كريسان يسوغو باتان كينو يودي صفات كينو ويلي هذي سوما سوالان دي قاري قاينو سالين فإن المؤجر ككري إذا أحضرها دوكانو وكي كريستو كانو وماتت أي ديمة في أثناء المدة مدة لك الكريستو يون رمان فلا تنفسخ فسخ ميسا لجارته بل يجب واجبي على المؤجر كري وحك واجبي بداله لسوء بدلو إيه إجارة دي إجارة العين طاي شيء معين لك الكريستو دو بابا إجارة دو يفسخ ميسا شروط داس يدلو يجي يرى الله صلى شيء هدو يهي إجارة في الدمة أي تهايو شيء موصوف لك على كريستين شيء يادو كيرا وبابا كيرا دي مفصخ ما يسيه بدل كيس مكين بالليه وايد وعلم أقو أن يد الأجير كلا كريستي
loo kireystay shaqo inuu gidaar dhisa loo kireystay inuu beer ooda loo kireystay inuu maro tola loo kireystay gacantiisu annayada lajiir la kireystaa gacantiisu calal cayni cayntii uu ka shaqaynayay dusheeda cayntii almuhaajirati amila kala kireystay yaddu amaanatin weyn waa amiin odee qofkii lahaabaa ogolaanshihiisa ugu dhiibay cayntan uu yidhi ka shaqee waxiina idin mar hadday gacantiisu tahay gacan ammaano laa damaana wax magdhabi magdhawi calal ajiiri ma ahaan haddii shaygii loo dhiibay lahi ka shaqee u baaba'o magdhow dushiisa ma ahaan ilaa bicudwaanin inuu xadgudub sameeye mooyaane fiiha cayntii loo dhiibay lahi ka shaqee inuu xadgudub ku sameeye wey mooyaane magdhow lagumale ajiirku ha noqdo mushtarak mid la wada leeyay se kaboolaha halkaa fadhiya kii soo maraba u tolay iyo dawaarlaha halkaa fadhiya qofkii mare u geystaba u tolaya ama doobiilaha kii mare u geystaba u maydhaya ajiir mushtaraka kaa la dhaa ama ha noqdo ajiir khaas oo qof uu si gaara ugu shaqeynaya sidaa dee kaad u yeedhatay aad tidhi qasabadan ii samee ama leydhkan ii samee waa ajiir khaas aduu si gaara kugu shaqeynaya ama dee gurigii kuu dhisaya tusaale ahaan ku doonayaba ha noqdee yadu huwa yadu amaana weeye marka mar hadda yadu yadu amaana tahay hadduu shaygii baaba wuxuu magdhabayaao hadduu sameeyey cudwaan tacaddi waxaan banaanayn shayguu ku sameeyey ama taqsiir uu sameeyey waajibkii saaraa uu ka gaabiyey halkaa uu ka yidhi ilaa bicudwaan waxaa ka ficnayd inuu yidhaahdo atafriid waa isagoon xadgudubba ku samayn xataa hadduu ilaabo oo meel uu kaa kaco shaygu saa lagu xado dee waa lagu leeyay waayo taqsiir buu sameeyey gaami buu sameeyey waay markaasu uu magdhabayaa buuri halkan masalo la yaab lay ku sheegaan oo masalo ku saabsan haddii qofku uu shaqo qabto iyadoon mushqaayad lagula heshiin shaqu iska qabtay wax mushqaayada lagulama heshin iminka aad bay noogu badantahay soo mogin gaadhigaad meel dhiganaysaa mid baa iska maydhaya xataa i maydh kumaad odhan iska dhaaf inaad mushqaayad kula heshiisay airbodkaad ka soo degaysaayo qaar baa shandadahaagii la boodaya ii qaada xataa kumaad odhan iska dhaaf inad mushqaayad kula heshiisay ra-iislaha tegaysaayo kursi unbaad iskaga fadhiisanaysaayo shaqu unbuu iska bilaabaya wax mushqaayad aadan kula heshiin madhabka shaaficiyadu wuxuu leeyahay hadduu qofku shaqo iska qabto iyadoo mushqaayad lagula heshiin waxba ma laha xataa hadday caadadu ku dareerta bay ku leeyihin in shaqadaasoo kale mushqaayadu ka qaato walaa yunsabu ilaa saakitin qowl qof aamusay qowl oo manis xataa haddaad tiraa shaqadaa qabo anigo gaadhiga imaid baa tiri mushqaayadna kulamaad heshi waxba kuguma laha bay leeyihin madaxaa laisla wada gelaya halka haddii taa shaaficiyada lagu shaqeeyo waxay leeyihin dee qofkani mar hadduu ka aamusay ijaare iyo waxaa laa yunsabu ilaa saakitin qowl laakiin sidaa saxdi waa qaacidada odhanaysa almacruufu curfan kalmashruuti shartan mar haddii laysla yaqaan qofku shaqadaasoo kale inuu mushqaayad ka qaato halkaasuubuu ku qoray haddaan saa kuugu xiro waa intaa haddaan saa kugu xiro waa intaa nin bilaash ku shaqaynayaadba waad iska aragta hadhow intaad iska fadhiisato kuu xiro iskama odhan kartid waad mahadsanta waad mahadsanta ilaa lacagta keed lacagteema inaga heshiinayba socon maysa taas waay shaqu kuu qabtay shaqadaasina waa shaqo layaqaan inuu mushqaayad ka qaado kaan daraba waa sida inuu garaaco qofku adaaba tadaabadii uu kiraystay fawqal caada intii loo bartay dee in lagu dhufto loo bartay in ka badan buu garaacay ama xakamuu afka ku kala jaray xadgudub buu markaa ku sameeyey sooma ama uu gaajaysiyey tusaalaan ama mabuu soo xarayn ba awrka uu kiraystay ama faraskii banaanka kaga togodatan waraabaa cunay awarkaba ama wuxuu saaray shaksan qof afqala minhu isaga ka culus nin 60 kilo baa laga kireeyey faraska oo mid 400 kilo buu saaray markaasu dhabar ka jabay magdhowgiisaa lagu leeyay marka halkaa mas'ala ku jirto dee kolley kutubta dhaadheeri way balbalaadhiyaane qofku hadduu shay kiraysto manfacadiisuu leeyay laakiin siduu ugu intifaaci karaa waa su-aal siduu ugu intifaaci karaa shay u kiraystay haddii
si lagu heshiiyo ay jirto saas uu ugu intifaaci kara soo raad ma su'aalan qof ba guri ka kiree u xir guriga waxaad ku dayi kartaa laba qof waad aqbashay heshiis baad ku gashay amma ukuri mas qof kale kama si kireen kartaa kama kireen kartaa heshiis baad ku gashay qaabka manfaada uu oofsareeso hadii heshiis ku dhaco heshiiska waa inuu dabaqdo waxa timi shaygu waa laga kireeyay une qaabka manfaada uga oofsareeso heshiiska lagu ma darin urfiga loo celinayo oo shayga waxa caad ahaan lagu isticmaalo baad ku isticmaali kartaa guri baa laga kireeyay de guriga hadii guriga deegaan loo kireystay in la dego waa deegi kartaa laakiin hadda tira ka waran dameeran ku xareysanaya ama meesha gabiga guriga gabiga sax xamaan baa ka dhigayaa baan kireeyo la yasix tayib gaari baa laga kireeyay gawaadhidan raaxada ah kasad sibir ku gurtay ama xoolad ku gurtay kuraasta dambe meel ilaa kursiga hore ee darawalka dhinaciisa oo saarta ma saxayso urfiga xadidiyo qaabka ugu intifaacayso shayga hadii xataa lagu xadido lagu raado manfaacadaas qaabkaas aad ugu intifaacaysa taa iyo wixii lamida iyo wixii ka hooseeya xagga dhibaatada shayga uu geysanay way ku banaantay laakiin wixii ka sarreeya laguma ogola maalan adigoo dee miisaankaaga la arko la garanayo ayaa laga kireeyey nin adiga kula miisaana waad saari kartaa mid kaa miisaan yarna waad saari kartaa laakiin mid kaa miisaan culus maya haddaad saartana xadgudub baad samaysayo magdhow baa lagu yeelay hadday dhibaato dhacdo aw arkabaha shakhsan afqala minhu tacadi buu sameeyey wallahu aclam sal allahu cala nabiyina maxamed